madaxweynaha jamhuuriyadda Soomaaliland mudane Muuse Biixi Cabdi ahna murashaxa madaxweyne ee xisbiga kulmiye ayaa magaalada Berbere ku tagay diyaarad oo waqtiga kaambeenka u qaatay gobolada dalka halkaas oo shacabiga reer Berbere aanay u kala harin dhoolatuska taageerada xisbiga kulmiye uu ku leeyahay gobolka Saaxil oo ay maanta ku beegnayd maalintii xisbiga uu lahaa ololaha doorashada ee gudida doorashooyinka Soomaaliland u jaangooyeen bulshadan ayaa muujiyay taageerada xisbiga kulmiye uu ku leeyahay gobolka Saaxil iyo taageerada uu hayaa madaxweynaha jamhuuriyadda Soomaaliland iyagoo ballan qaaday inay codkooda ugu heelin doonaan 13 bishii ugu soo socotay November gudoomiyaha gudida ololaha ee gobolka Saaxil gudoomiyaha xisbiga kulmiye ee gobolka maayirka degmada Berbera barasaabka gobolka Saaxil Marwo Samson Maxamed Ege madaxda dhaqanka siyaasiyiin iyo xildhibaano ka tirsan golaha sharci dejinta ayaa iska doobmaray asbaabaha mar kale kulmiye loogu dooranayo hoggaaminta qaranka waxaana u mahadnaqay shacabka isku soo baxay magaalada xeebada Berbera inaan kula wadaagno shacabkii Berberi waa ka Muuse Rabaan saw Muuse Marabtaan saw Muuse Marabtaan madaxweynaanka dadkii kaas uu naga yahay codkoodiina waa naga diyaar magaalooyinka kaliya dalka kale waxaad waqti gelinaysaa gali laakiin tan waad ka gamaysaa inamadii halkan kula joogi jiray caroodaya xisbiyada tagay dadkoodii ba halkan joogo ragga qaar caruurtoodii baa halkan maanta saxabka kaaga galaaya war soo run maaha aan yaaday u maasay ay gudoomiyuhu ballanteen waa 13 November موسى بيحي عبدي يا محمود حسن سعد ساكن مشرح مدحوينك وحقيقة حسب حدودنا ما وضعنا مجاهد وين بقى قايمين اياه وكنا الاسر في مجاهد الطلابي دمان دلوينا رير بربرا بقول ليلة بقول كي بس غاشن يا سيدين انا ولا مو ما كتغا بقول كي بس غاشن يا سيدين سو كل ميا منين سو مينا موتنين ما حيرو شاغنين سعود معها سمينا بوش سنين سلا سالة دولي عاد قلين ومغضو دمان شعب وينه رير ساحل رنتي ما توحي موجين مدن ما يحب مدح وينه إن الدياريهين حسبي كل مية إن مركلة وعمامدان إن مركلة مدح وينه مسبيح عبدي عي كرسي وكرسي عليا سو صدا معها سو صدا معها مدح وينه كحوين كمدن الساكن إيا مدح وينه هبا وحين وقوع ذينا إن نمبر 2 نمبر 10 حزبiga kulmiye ugu codeynayna reer Berbera reer Saaxil aadiya baad u mahadsantihiin dhammaan degmooyinka Saaxil maanta waynu ka dabaaldegaynaa waana idinku mahadnaqaynaa dabaaldega ballaadhan ee aad muujinaysaan dhowaan waxa daawanayseen golaha wakiilada oo laga dacnadacneeyay oo laga soo weeraray Berbera Soomaaliland arkay ragii soo weeraray Soomaaha labada xisbiya isbahaystay ragii difaacayay soo halkan ma joogaan dhammaan gobolka Saaxil boqolkiiba boqol waa xisbiga kulmiye soo maaha soo maaha cirro waxaynu leenahay ninkii dhici jiray baa dhacaya cirraa dhaco cirraa dhaco uu dhici jiray ha dhaco ha dhaco Soomaaliland ha noolaato Soomaaliland ha noolaato mudane Muuse Biixi Cabdi Muuse Cabdi Madaxweynaha Jamhuuriyadda Soomaaliland mudane Muuse Biixi Cabdi waana ku soo dhaweynaynaa ku soo dhawow baan ku leenahay gobolkaaga iyo magaaladaada dadweynaha reer Berbera waxa aan uga mahadnaqayaa sida ballaaran ee xamaasada leh ee ay dareenkooda u muujiyeen ee ay u soo dhaweeyeen in ugu soo baxeen maalinta ololaha si ay u muujiyaan taageerada ay u hayaan xisbiga kulmiye iyo madaxweynaha xisbiga kulmiye ha noolaado ha guuleysto madaxweynaha iyo musharaxa madaxweynaha ku xigaan kuba ha guuleystaan idinkuna guuleystaan ilaahay baa mahad leh waxa kaloon u mahadnaqayaa dadweynaha gobolka Saaxil oo teer iyo saaka ku jiray dabaaldeg iyo fantasiye ay ku muujinayaan taageerada ay u hayaan xisbigooda kulmiye soo maaha.
مريها الدكلها السومالي سعيد حسن عبدي يوسير كارمها بلشدة على حرحر أي هذا الكوبان مدى شاكتشي دي قبل كساحل قودهان دق مدى بربراء ما انت وعدراها عن لوكال هارين اي موچيسي تاقير هذا هو هايسو مشرح حسبك كل مية اي مشرح كحيقينك بلنتين وحويان صدحية طبانك نوفمبر سو سيدا ماها سو سيدا ماها إلهي با مهلا سياسة حسبك كل مية ومن موقتوان لقارين كرين قفك استانوغي اي ببرا ارتانوغ بريا اي بريا اي ببرو انتسا لكنا وصو بحي مالا رك آدي آدباو ما سنتين ماذا حوين اي تذكر شرعتا هدا اي بلابين هوشن حالا ويسو چهدين ساكودن يمانتونو وي اردين وقت غاسي چوغان آدي آدباو ما سيهين ستات سنو تذكر اي ببرا اما مقاد ببرا محاو كرني كو ودلن هرگيسا قواتا الى وچاري وقف كتلحيس كاهي ادوني اينو بربراي مادو وبدا كسوة باشو وساعة يلا واتاك ملو سعون ايو مدحويناها جمهورية السومالي لان مدن موسبيح عبد اهنا مرشح مدحويني اي حسبك كل مية اي امي هاد علي الشعبك قبل كساحل خاصة كوة بربرا اي دولتوس كسميي دلويناها سومالي لان دمانتين كدهية ديودر ليرو تشوهو اي مانتين منتيهي أما قو آمييه دورشان حالك عدكو دياليه ميسان كودو قوبر والبا كو عمو صوم الرجل كو عمو قال ويريه مانتو قوم ساحر جوندبا آد إيه آد باردي كم هادو قياه إسو صوباحا سومالي لان قوبر والبا اي كم موجيسي إيه او شريقيه وعادي ونا كان حين اياه دادك سومالي لان جعلا كفر حين اياه حالك أي عدكو لقيد وران صدحية وانك بشر موفمبر آد إيه آد باو ما تنتهين إسو صوباح ما تسومالي لانوح الموچيي دادك سومالي لانسي الوحيق الويه قران مدودة إرارين تدل كودة إيو أقوس الرات سيودة إيه آلاني قفنا أهب غنين إراهي موياري ويحر مدودة ناشر أيام مرشح مدحوينه يحسبك كلميه أهل مدحوينها الجمهورية الصومالية المدن المسبيح عبدي أي الشاقي تضوضي سنعي قدام بيهي دالكين واحد كتري لباتو أو أبوري حسبك وطن ما نمتي لغا هلاي وسيديت الكورو عوضة لغا هلاي وعدو لغا مرخات فرتاي وداني واد ديدي ووحدوان لغا بوغي نکه سیدتان کل اوگاری اسلام مخاطر که آها و ای که آها این دیدی موفق دنیا دیم ولادیال ولادیم ولو بتر تمام مثل میل به وحی و آیه را توی سو گسته بود دنیا و حمیدن عطاین نا آورد دگی سرسن ارت که و دهنه سر می دیا مانتن این مرکی ای سیدتی سیدتان کل عالم کل مخاطر فرن وار آمی وار لجب دی اینو بورتاج علی بحفوری او هم قبیل افوری، او مگه قبیل خود دیال کری، او اوزان ساره گو آن دیگه هدف خود لعیر ولا لیابی، حال که او حکم بد دانتی، این حزب گو ودانی، او وضوشر وده آن سومال لادر اسرائیل دونی، اینا یهرو مرتنا آن دونی. مدن موسبيح عبدي مدحوينها جمهورية الصومالي لان ايات المامي ان دليرادا لقرر بعود كودا بل سأن دي كودا لقرر بين تاسين اي تايف غرد خلدان لان يرادا رقية دومر اد هاي مغشو وحاري دكم عصر اياه ان اد توتيسان فرالك النفطي نخطر قرين اي قاوارد مركا فوشتي مركا يسود وين اسان هداد اب اب وان الاقاتي ابيرو كرايق دكتير ويحترامتين كرسونا بعد سنتين لكن وانا ذي المغرب واحد لفيه نخطر قرينا اما اشا حماء اما اشا حان دي توقرينا مين نان خلقاعي لستوسي كرين مين نان عضي كرين مين ناس وبيح كرين اذي الخيار يا ابا يا العروتاي اذين كو نبال قابا او اذب بضن او نفتي سخطر قرين اياي نو بلانا قوبل كستا شوغا دمان دلیل حزب کسته اهل
حزب كاستا هذا وحان دي فريا أورد كلات كينيا وحان نفسينا خطر قرينايا أما أنشح أن دي تخرع سنين دي توعاني أقولين أما أرغاك أقولين ولا ريال وأدر خيال وابير كتشوغا وارتها الله يقام مغلو كار كيرانيا ليه نفيه إيرانيا ليه دانيا ليه